شمئے لک منت و بطور خاص واجہ ڈاکٹر انور جمال ءِ کہ ما پیشاں و یاد کتگا کہ گوں ما بیت و چیزے وتی تجربت ہوار بکن تاکہ دربرگا مارا ہم موہ برسی۔ اور اے دیوان کہ مروچی شما تا دیر ءَ نشت و اشکو، مہمانی ءِ شرف کہ واجہ شمئے نسبت ءَ کہ شما سیل کو۔ دیوان، مراگش، ادبی نشست، یک دگرا اشکنگ، یک دگرا چہ دربرگ، اے چاگرد ءِ یک سرشونی حوالہ ءِ اور سرشونی حوالہ مدامی ءِ پیما انچو کہ راجدپترا کہ سیل کنے و چارے، ما ہمے سرپد بیں کہ ایز اے آرگنک انٹلیکچوئل کہ چہ رنگیں چاگردے ءَ ٹرانزٹ کنگ لوٹی، آ چاگرد ءِ دروشم شہری نوعیت ءَ کاینت، آ چاگرد ءِ نوعیت فکشن ءِ شکل ءَ باں یا کہ نبشتانک ءِ کہ آئی ءِ جیڑہانی گیش و گیواری ءَ کاں، آئی ءِ مرض ءَ استیں درجاں، آئی ءَ را ڈائگنوز کاں اور آئی ءِ علاج ءَ ہم تجویز کاں۔ چیا کہ باز وہداں مردم فکشنائز کن چیزاناں یا کہ رومانٹیسائز کنت، بلے کمے تو ہمے نوعیت ءَ را رومانٹیسائز کنگ ءَ کمو ہے کشتر بکن۔ گوشگ ءِ مراد اشیں، رومانس ءَ چہ درا ریئلٹی ءِ تہا بیا، فکشن ءَ درا فیکٹ ءِ تہا بیا۔ تو فیکٹ ءِ مختلفیں نوعیتاں، مختلفیں بزانتاں، مختلفیں ہئی تشخصاں کہ چاگرد ہمے رنگا وتی درانگاز ءَ کاں، ہمے رنگا وتی ہستی اظہار ءَ کاں۔ تو اظہار کنگ ءِ صورت یا کہ آئی ءَ را چون درجنے، چون آئی ءَ آبزرو کنے، آئی جیڑہانی گیش و گیواری ءَ چہ رنگا و چہ پیما کنے، تو اے لازماً تقاضا کاں کہ تو آئی ءَ را ریئلسٹک پوزیشن ءِ تہا بچار و سیل بکا و بجیڑ۔ انچو گوشاں کہ یک مریضے یا کہ بیماریں مردمے اگر بروت ڈاکٹرے ءِ گورا، گڑا آئی ءَ را الم اے سوجا داں کہ تو بروتی ٹیسٹاں بکن و بیا۔ آئی اندری صورتحال چون انت، آئی تہی پرشت و پروش چون انت، آ ٹیسٹ کنگ ءَ پد ہم گندگ ءَ کاینت کہ استیں آ چہ رنگیں بیماری ءِ آماچ انت، آ چہ رنگیں بیماری ءَ دچار انت۔ تو ڈاکٹر آئی ءِ بیماری ءَ سوج کنت، شناخت کنت اور آئی ءِ پلیسمنٹ کنت۔ گڑا سوالے پیدا بی کہ ہمے مریض کہ وتارا مریضی ءِ حساب ءَ آورتگ و ڈاکٹر ءِ کرا سر کتا، ہا وتی ہمے بیماری ءَ را ایکسپٹ کن کہ سوج کنگ ءَ رند دیما اتکگ۔ تو اے دو طرفہ عملے، اے دو طرفہ کارے کہ ما وتی ہمے درجتگیں بیماری ءِ علاج ءَ ما کہ تجویز کنگیں، آئی ءَ را ما چہ رنگ ءَ بہتریں و گہتریں رنگے ءَ را برت کنیں و آئی علاج ءَ کت بکنیں۔ تو مئے رنگیں چاگرد آ ہم مختلفیں بیماریانی آماچ ہم۔ باز وہدا تو سرظاہر ءَ گندئے کہ مردم شوق آں، برابر آں، بلے بیا کہ منا وتی یک سیادے، یک وارثے یات کئے، آئی ءَ کہ کمو نفسیاتی جیڑہ اتاں، پریشانی اتاں، گڑا اے چوکا برت و کراچی ءَ آئی ءَ را پیش داشت۔ چک وانندہ و پامیدیں بچے ءَ۔ گڑا ہمے کہ رجسٹر ءَ نوٹ کن، درائیں نام ءَ نبشتہ کن۔ گڑا ہمیشی ءَ را جستے کو، گوشی، ادا تو منا گوشت کنے کئے زیادہ کئیت؟ کجام قوم ءِ مردم یا کجام دمگ ءِ مردم کاینت تئی رجسٹر ءَ کہ نام نبشتہ انت کہ آیانی نفسیاتی علاج بہ بی؟ گڑا آئی ءَ گوشت کہ ادا بیشتر بلوچ کاینت۔ تو گوشگی مراد اشی کہ یک چاگردے ءَ نفسیاتی حوالہ تکانسری ہمیکہ گیش بہ بی، ہمیکہ زیات بہ بی، تو آئی شخصیت چہ رنگ ءَ تشکیل و تعمیر بی؟ اور شخصیت ءِ نارمل، ایب نارمل شکل چہ رنگینے بیت۔ تو ظاہر ہے ہمے شخصیت، ہمے کارست، ہمے کریکٹر یک چاگردی ہم ٹرانسفارم کا، یک چاگردی ہم ودی کا، یک چاگردی ہم تشکیل و تخلیق کا۔ وہدے کہ ای جند استیں مختلفیں نفسیاتی آزارے استیں مبتلا بہ بی، تو چاگرد ءَ را چہ رنگ ءَ ڈائگنوز کن؟ تکانسریں مردمے دومی ءَ را چون چنت و نز کاریت؟ تو اے رنگیں نشستانی یا اے رنگیں مجلسانی کنگ ءِ مول و مراد ہمیش انت کہ اے نشستانی یک بلاہیں عمرے، ما کہ ایشی ءَ را کمو فلیش بیک کہ بکناں، گڑا ما سمین زیبا ہم گنداں کہ ایشی پادانی چیرا ما استیں یک ٹولے دئیں تاکہ میکا استیں برسیت۔ نی ماشاءاللہ وت استیں میکا دستا کنت و استیں آ وتی اظہارا کن۔ ہمے رنگا بانک شلی ایں کہ شما اشکتگا گوستگیں نشستے بیتگ ات۔ تو اودا ہم آئی پادانی چیرا پدا سمین زیبا پرماتا کہ ما پادانی چیرا کتا، تو ہم ایشی پادانی چیرا کن، مائکا برس کہ آ دیما ما استیں گیلری توکا پروگرام کتگا۔ تو ای مختلف ایج گروپانی یک ٹرانزیشن پوزیشن ہے، چیا کہ ٹرانزیشن فیز سک باز صبر آزما فیز ہے، سک باز تکلیف دہ فیز ہے اور سک باز اوپار کش فیز ہے کہ باز مردم بیزار بی، چوش کہ مئے رنگی بندنی مردم کہ شپا برو ہیلو آ یا کہ دریا صحبا ترا استیں، تئی زراں تئی دستا دم۔ باز شارٹ کٹ فارم توکا۔ ای رنگیں کارانی نتیجگ مزنیں عمرے زیرنت۔ ادبی و علمی و زانشتی کارانی اثرات آئے۔